مختلفیں چیدگ و نشان رنگ بولان ءِ دروشم ءَ ظاہر و پدر بنت۔ مئے مقصد بلوچستان ءِ عکس ءَ، بلوچستان ءِ شرپدار ہمے وڑا بلوچستان ءِ رنگ باز انت و بے خوبصورت انت، براہدار انت۔ تو یک رنگے آئی ءِ آرٹ انت، فن انت۔ تو اے ندارہ کشی ءِ حوالہ ءَ اگاں بچارے تو آئی نیچرل بیوٹی ہم استیں، قدرت ءِ مختلفیں عکسانی دروشم ءَ و آرٹسٹانی ہم کمالیں۔ جوانیں چیزے کو تئی حوالہ یک اہمیں نقطہ ہم استیں کہ تئی گوار خاص کر گیشتر میڈیکل شعبہ اتکگا و فائن آرٹس ءِ نیمگا تو اتکگے۔ و لازم اے یک تری شوقی بوتا یا وتی تو ہنر و فیلنگ سمجھتگ کہ منا فائن آرٹس ءَ وتی تخلیق دیما برگی۔ تو اے سلیکشن کنگ یا گچین کنگ اے شعبہ ءِ، اے بابت ءَ چیزے مارا سرپدی دے۔ شروع ءَ خیر ایشی گچین کنگ ہم باز مشکل ءَ۔ ما شروع ءَ نزانتگ کہ فائن آرٹس ءِ وڑیں یک اسکوپے است، باقاعدہ وتی ٹیلنٹ ءَ را، آرٹ ءَ را شیپ دئیگ بی شوقیں وڑیا۔ ہاں۔ خیر وقتے گوں مردم مزن بو، زانت کہ ادا شوقیں فیلڈے است اور شوقیں وڑے تو وتی کارانا شیپ دات کنے۔ اور من پدا فائن آرٹس ایڈمیشن زو، جو کہ من گونڈوی چہ شوق است فائن آرٹس ءِ، من آرٹسٹ بوگی ءَ۔ گڑا من ہمدات کوئٹہ فائن آرٹس ایڈمیشن زو، گڑا من وانگا نوں آلموسٹ ختم کرتہ وتی ڈگری۔ و دومی، فائن آرٹس ءِ حوالہ مجسمہ سازی یا بتکاری ہم یک اہمیں شعبہ ءِ، تو اسکلپٹر گوشنت، آ نیمگا ہم تو وتی درشان ءَ کنگا ئے، تو اے بابت ءَ مارا سرپدی دے۔ چو کہ ما بلوچاں چہ کسانی ءَ مئے اٹیچمنٹ ہست گوں لچ و سنگ و ہاک و چہ کسانی ءَ گڑا ما لچکاری کرتا، گونڈو لیب کتا، بتک متک جوڑ کرتا گڑا۔ جی۔ نوں وہدے گوں ما کہ ما ادا اتکو فائن آرٹس ءَ ما اے چیز ایکسپیرینس کو، من چارے من توکا ایشی اسکلپچر ءِ زیادہ شوق است، زیادہ ٹیلنٹ است، گڑا ما وتی آرٹ ءَ را اسکلپچر ءِ نیمگ ءَ بو۔ ہاں۔ نوں ما آرٹسٹ ءِ پینٹر ءِ ساتھ ساتھ اسکلپٹر ہم اور ما اسکلپچر بنائینی، جوڑ کنی، لائف سائز، اسمال سائز، مطلب بنائینی۔ باز جوان شرپداراں، انچو کہ مجلس دیما روان انت، رنگ بولان ءِ مختلفیں عکس و دروشم ماہل بلوچ وتی فائن آرٹس ءِ شعبہ ءَ گچین کنگ و آئی ءِ بابت ءَ مارا سرپدی دیگا ہا۔ تو لازمی ایں، پرچا کہ اے ہم تخلیقی، اے ہم کتارسزی، انچو کہ اے آرٹسٹ وتی کتارسز ءَ مختلف رنگ ءَ ظاہر و پدر کن، تو قلم و پنسل و کلر ءِ دروشم ءَ چیز ءَ ظاہر و پدر کنگ ہم یک کتارسزی۔ ایشی توکا یک بلاہیں میسج، پیغامے روتیں، یک چہ بتے ءَ، یک چہ عکسے ءَ، تو یک مزنیں سبقے پنتے دات کنے مردم ءَ، یک کلوہے دات کنے۔ شرپداراں، ہمے حوالہ ءَ کار کنگ ءِ ضرورت است انت، باید انت اے دگہ جنک ہوں گوں ما ساڑی بہ بنت۔ تو مئے مروچی وش بھتی انت کہ مئے کرا سے فیمیل آں کہ آہاں تعلق چہ بلوچستان ءَ انت و آ گوں مجلس ءَ ساڑی انت۔ مئے دومی مہمان انت ماہ گنج بلوچ، آئی ءِ تعلق چہ بنیادی طور ءَ بلیدہ ءَ انت و آ ہم فائن آرٹ شعبہ ءَ وانگا انت و کار کنگ لوٹی و آئی ءِ شوق انت۔ تو ماہ گنج وش اتکے مراگش ءَ۔ طبیعت جوڑ ایں، خیر وش ایں، ٹھیک ٹھاک، خیر وش ایں۔ شکر الحمدللہ۔ شرپدار ہمے وڑا ما گوشیں کہ بھی جنک ہر شعبہ زندگی توکا ہوار بہ گوں، پرچا کہ دراہیں شعبہ یا دراہیں تک و پہنات دیمروی کناں تو لازم قومی دیمروی بوت کاں، سماجی ترقی بوت کاں، و فیمیل لازم انسان آہن توکا قدرت ءَ موڑیں صلاحیت داتا، آہنی دیما حق سک المی۔ تو اے مجلس رنگ بولان آہنی حوصلہ افزائی و دلبڈی خاطرا مروچی مراگش ٹہینتا۔ شرپدار دگہ ہم آرٹسٹے گوں ما ساڑی انت، آیا ہم تعلق ہیں آئی بلوچستان ءَ، فاطمہ نبی۔ فاطمہ نبی، خوش آمدید۔ Thank you so much. طبیعت اچھی ہے، ٹھیک ٹھاک ہے؟ الحمدللہ۔ فائن آرٹس ءَ تعلق ءَ سیادی داروکیں سئیں جنکاں ما گیشیں جست پرس کنیں کہ آ وتی عکس، وتی فن، وتی ازم ءِ بابت ءَ مارا سرپدی بدیاں۔ ماہ گنج، انچو کہ ما ماہل ءَ ہمے جست کتگ ءَ ترا گوں تو جست ایں، پرچا کہ بازیں جنکے مختلف شعبہ آہگ لوٹی، بازیں فائن آرٹس نیمگا آہگ لوٹی۔ نوں ما اے ترا لوٹیں، جست کنگ لوٹیں کہ تو فائن آرٹس ءَ تئی سلیکشن چو بوتگا یا وتی تو وتی پجار اے حوالہ کہ ترا فائن آرٹس ءَ گوں شوق یا اٹیچمنٹ است نیچرلی، اے بابت ءَ تو مارا سرپدی دے۔ جی سر، اصل ءَ چوشیں کہ مئے اسپیشلی بلوچانا ہمے گوشگ بی کہ تو اسپیشلی گدے دوچگ ءَ۔ جی۔ کہ تو جنین ئے، تو لوگا نندے، تو ہمے بندیک ءَ گوں ایشانا بندوک کناں کہ ہمینچو ترا شوق است انت، تو ترا دگہ اے چیزے ہچ اپورچونیٹی نی کہ تو بروئے یا ڈاکٹرے بہ بے یا آرٹسٹے بہ بے یا تو دگہ لائرے بہ بے، دگہ چیزے بہ بے نا۔ منا درستاں ہمے گپ گوشتگا، منی ماتارا ہر ٹیمبا کہ تو وتی جنک رنگے جنگا دیم داتا، تو وتی جنک لکیر کشگا دیم داتا۔ جی۔ مرچی ہمے رنگ و لکیر یک پہچانے جوڑ بوتا۔ جی، باز جوان۔ منی شروع ءَ چہ ہمے شوق بوتا کہ ما ہرچی کہ کنگا اوں، منا ہر جاگہ یک انچیں پہچانے بہ بی کہ ما وتی جند ءَ را ریپریزنٹ بکن۔ جی۔ ہر کس مارا زان مات ءُ پتانی نام ءَ چہ زان۔ نوں اے ٹیمبا وتی جند ءِ پہچان ءِ جوڑ کنگ، وتی جند ءِ واسطہ یک آئیڈینٹیٹی جوڑ کنگ، وتی جند ءِ ایکسپیرینسز آناں دیما برگ مئے واسطہ لازمی ایں، منی خیال۔ باز جوان۔ باز جوان۔ ما گیشیں جست ءُ پرس ہم کنیں وتی مہماناں کہ آہانی گوں اٹیچمنٹ فائن آرٹس ءِ حوالہ زیادہ ایں۔ تو لازم رنگ بلوچستان، بلوچستان ءِ مختلفیں عکساں ظاہر کاں، ادے زبان بہ باں، ادے کلچر بہ بی، ادے مختلفیں رنگاں دروشماں ظاہر کناں۔ ہمے وڑا ہزارگی کمیونٹی ءَ گوں تعلق داریں جنکے ہم نشتہ، فاطمہ نبی، آ فائن آرٹس ءَ تعلق ایں۔ فاطمہ نبی، اپنے شوق کے حوالے سے جو سلیکشن کی بات کر رہے ہیں کہ اس شعبے میں آنا آپ کے لیے یہ ایک اچانک ہوا تھا، کیسا فیصلہ تھا، اس بارے میں بتا دیں جی۔ السلام علیکم۔ جی۔ تشکر کہ شما مر دزید برنامه خو دعوت دیدین۔ بسیار زیاد خوش هستم که امروز اینجا هستم و انٹرویو میدم درباره کریر خو۔ آرٹ برای از ما که است، بسیار یک ایکسیڈنٹل فیز بودگ که ما درون از ای کریر آمدم. برای از ما هابی، حالانکه ما پیش از اینکه تا فاین آرٹس بایم، شوق از ما بسیار زیاد ما بین ایڈووکیسی بود، ما بین وومنز رائٹ، ما بین جینڈر ایڈووکیسی بودگ. بعد از او که ما که است آرٹ خو را سیریس گرفتم، then I realized که برای از ما که است آرٹ بهترین یک راه است تاکه ما میسج خو را یا پھر یک ریسپانسبلٹی خو را برای جامعه که است انجام بدم. تشکر۔ باز جوان۔ جی شرف دارا، انچو کہ سے آرٹسٹ گوں ما ساڑی انت تو ما آہانی عکساں ہم پیش دارگ لوٹیں۔ و انوں مئے ماہل بلوچ ءِ فن ہم، ازم ہم دیما ایں، لہتیں آرٹانی حوالہ ما گوں مئے کیمرہ مین، مئے ڈائریکٹر رفیع صاحب ءِ نیمگا رویں۔ رفیع صاحب، مارا اے آرٹانی بابت ءَ ما ماہل ءَ جست کنیں۔ تو بنداتی، ماہل تو اے تئی مطلب آرٹ ایں، تو ایشی بابت ءَ مارا سرپدی بدے، اولی کہ جنکے مطلب ورگ رادگا ایں، تو ایشی امیجنری حوالہ چیزے سرپدی بدے مارا جی۔ اے دراصل ایک سین اے، کیپچر کرتا ما۔ اور شو ہمیں چیز کنگے، بلا بلائیں دیگاں تو گندگا ئے۔ جی۔ جیسے بلوچ وتی مہمان نوازی واسطہ مشہور ہے نا۔ ہاں۔ تو پیش وقت انچو بوتا کہ ما مردینانی بیٹک پر بوتگا چہ مہمانا۔ جی۔ کجا چہ مردم اتکگاں بیٹکا۔ ہاں۔ پناہ زرتا گڑا شانی کنوار و کار ذمہ داری بوتا جنینان سرا۔ جی۔ مطلب آنی مہمان نوازی ورلڈ وائڈ مشہور ہے کہ بلوچ وتی مہمان نوازی واسطہ مشہور ہیں۔ ہاں۔ اور پینٹنگ ءَ من ٹائٹل ہم ہمیں داتا، دا ہاسٹیلائٹ وومن، ہاں۔ مہمان نوازیں جنین۔ ہاں۔ گڑا اے وتی ہمیں مہمان نوازی ءَ بورچی ءَ پیش کنگ ءَ اور ہاں۔ مرد بیٹک ءَ۔ ہاں، باز جوان۔ ما گیشیں جست پرس کنیں، مختلفیں عکسانی دروشما ما چارگ لوٹیں۔ شرفداراں، اے مجلس تا یک عکسے، یک رنگے، بلکیں میوزک ءِ گیں، پرچہ کہ میوزک ہم آرٹس آف توکا ہواریں گوں۔ تو شرفداراں، ما یک سوتے نیمگا رویں۔